ڳولي ڳولي هن کي ٿڪي پيو آهيان. هن ٽائيم پئسا وٺي هڻايو، هاڻي وري جيڪو آ مليو ئي نٿو. هوڏي هوٽل تي ڏسي آيو هئانس، اتي به ڪونه هيو. سڄا ٺڪاڻا هن جا ڏسي آيو، گهر هوندو. ٻاهر نڪري ويو سجاد وڪڻيو هوء. اڄ ڪاٿي ڇڏان سائين. ادا السلام عليڪم. ادا اهو سجاد مکڻي کي ته موڪل تڪڙ ۾ موڪليس. ادو نڪري ويا فون تي ڳالهائيندي ڳالهائيندي. ڪاڏي نڪري ويا؟ پارڪ تي نڪري ويا. پارڪ تي؟ ڪاٿي ڇڏانس سائين اڄ مان پارڪ تي ئي نه ڇڏانس. چڱا سکي هو چانهه جي صلاح نه هڻندا هو. صفا ڪو سجاد مکڻي تي ويا هو. اڄ مان هن کي ڪاٿي ڇڏيندو آهيان سائين. ها منهنجي مکڻي. ها توکي عيد تي گفٽ تڏهن نه وٺي ڏنم توکي ته هاڻي خبر آ اهو ڪاروبار ۾ ٽٽي هيم. باقي قسم آ مولا جو منهنجو توسان ئي پيار آ مان ٻي مائي ڏي هن اک کڻي به نه ڏسان. مکڻي تون اڃا منهنجي پيار کي نٿي مڃين ههڙي هن برسات جي موسم ۾ مان گهرئون پنڌ آيو آهيان توسان ڳالهائڻ لاء هيڏي پارڪ ۾. ها نه ادا توسان وڏو پيار آ. ها مان ٻئي ڏي چري مان اک کڻي به نه ڏسان اک کڻي ڏسان ته مانجي اک نڪري. ها. هيڏي ڇو؟ بند ڪر پوء ڳالهايان. پئسا ڇو نٿو ڏين؟ پئسا ادا توکي ڏيندم. نه نه اڄ مان پئسا وٺي پوء ويندومانء ٻي مان ڳالهه نه ٻڌائين مان توکي ڳولي ڳولي ائين سمجهان 200 جو تيل ساڙيو آ مان. بابا اهو ساڙيو آ هاڻي ٻڌ نه توکي ته خبر آ ڪاروبار ۾ ويو آ مان ٽٽي. ابا ٽٽ، مر، ڦٽڪ، پن اسان کي پئسا ڏي اڄ ٻيو مان ڪجهه نه ٻڌان اهي ڊيلاڪ اسان کي نه ٻڌا ٽٽي ويو آ تباهه ٿي ويو آ ڀلي ٿي. يار ڳالهه ٻڌ هڪڙي مان اهو چوان ٿو ٽٽل آهيان کوٽو نه آهيان پوپٽ مان. اهو مان کي خبر آ تون کوٽو نه آهين پر اڄ مان توکان پئسا وٺندومانء پئسا وٺي پوء ويندم ڳالهه ٿي سڌي. تون ٽينشن نه وٺ تنهنجا پئسا ائين سمجهه بينڪ ۾. بينڪ ۾ ته ڪڍيس نه بينڪ مان ڇو نه نڪرندا آهن چاٻي گم ٿي وئي آ تجوري نه ٿي کلي ڇا اٿس بينڪ ڇو نه ٿو پئسا نڪرن. الله مالڪ آ. الله مالڪ آ. سدائين مان ائين ٽٽل نه هوندس، الله مون کي ڪاڏئون ڏيندو. الله توکي گنج ڏيندو، مالڪ توکي وڌائيندو، پر اسان کي پنهنجا حق حلال جا جيڪا توکي اڌارا پئسا ڏنا اهي ڏي. بس. بابا مان مڃان ٿو تنهنجا مان ڏي آهن 3000، مڃان ٿو نه، مڃان ته اٿو نه. ابا مڃين ٿو ته ڏي نه، مڃڻ سان ڇا ٿيندو آهي؟ مان ڳولي ڳولي توکي ٿڪي پيو آهيان، تنهنجي گهر وڃي پڳو آهيان، ڇوڪرو چئي پيو اڏي پارڪ تي ڳالهائيندو بيٺو ٿي، مکڻي سان الائي ڪنهن سان ڳالهائيندو بيٺو ٿي، چئي اڏي چئي ويو ٿي اڏي ڳالهائڻ. يار تون ايڏو ڳالهائين ٿو ٽيهن هزارن جي ڪري مان چوان ٿو ناهن پئسا. ناهن پئسا ڇڙو سڃ تي گذارو ٿيو. ان مائي کي به دوکو ڏنو ٿي مکڻي کي سڃا ٽيٽ 3000 نٿو ڏين ته پيار انگوٺو ڪندين. تون به ائين ڏس پنهنجي پئسن جي حد تائين ڳالهاء تنهنجو منهنجي پيار جي وچ ۾ نه ڳالهاء مان جي چوانء ٿو ناهن پئسا توکي موڪلاء جيڪو وڻي ڪر. پئسا وٺندو وري. سيريس سيريس چوندو. ها سائين چوان ٿو. نه ڏيندم. نه ڏيندم مان. اتي بيهجانء پيء جو پٽ اتي بيهجانء مان توکي ڏسان ٿو. اڙي توکي موڪلاء تون مري وڃ مون کي وٺڻ کليس. صحيح نٿو ڪرين مان توکي ٻڌايان ٿو مان کي تون سڃاڻيندو ناهين. جڏهن توکي چوان ٿو تنهنجا پئسا بينڪ ۾ آهن هاڻي مان نه ڏيندم پئسا. اتي بيهجانء اتي اڄ مان توکي پڇندو مان ها. توکي موڪلاء. موڪل ته ڏسندو آهيان توکي مان. تون پئسا وٺي ويندين اسان کان. پئسا نه ڏيندا تون اهڙو معتبر آهين. چئون ٿا هڪڙو ٽٽل آهيون اسان کوٽا نه آهيون. کوٽا نه آهيون تون مطلب مان پئسا نه ڏيندم. توکي موڪلاء ڏي جيڪو وڻئي ڪر ته ڪر وڃي اسان ٽٽي آهيون اسان کوٽا آهيون توکي گهڙي گهڙي چئون ٿا تون جيڪو ڪر اسان کي ڪر. سڃاڻي ٿو هاڻ. روز روز اسان کي بيٺو ٿو ڪري. ڪنهن مهل ڪاٿي بيٺا آهيون، ڪنهن مهل ڪاٿي بيٺا آهيون. 30,000 کان وڏي رقم. ڇا ڪڍيو، ڇا وڌو اٿئي اصل. ماڻهو قرضائي ڪڏهن مرندو. نه قرضائي ڇا، تون ايڏو معتبر آهين، تون پئسا نه ڏيندين. ڇو نه پئسا ڏيندين ڙي؟ ها هڪ پئسا ئي اسان جا، تنهنجي پويان رلون، پينٽولي ساڙيون، وري ڌمڪيون ڏئين ٿو. ڇو؟ پئسا ڪاڏا ڏيندين؟ نه ته ٽيڪين ۾ اهڙو پاء هڻندوسانء. جو اهو ٻاٽ ٿي وڃي. ڇا ڇو؟ تون جائي ۾ پاء کڻي. جائي ڪين اڙي پئسا اسان جا نه اسان کان پڇيو ٿي حرام جا پئسا آهن ڇا؟ بابا. نه نه پئسا ڏي اڄ مان ٻيو ڪجهه نه ٻڌان ٻڌو نه ڪجهه نه ٻڌان. پئسا تنهنجا آهن تيل گهڻي جو ساڙيو ٿي؟ تيل مان 200 جو تيل ساڙيو آهي نه ڇو؟ مان ڏس پوپٽ ٽٽي ويو آهيان. پئسا ڪڍ ٻيو مان ڪجهه نه ٻڌان بس. ڦٽو نه هي ته بجائي. ڪتو ڇا ڄاڻي جيڪو ماني موتي جيڪو آهي. هي 200 تون تيل جا وٺ. باقي تنهنجا 3000 ائين سمجهه بينڪ ۾ آهن ادا. عزت سان ڳالهاء نه وري ڌمڪيون ڇا جون. مان هيئن تون جو هو ڪرين پيو نه. تنهنجا پئسا مان ٽٽي ويو آهيان، کوٽو نه آهيان مان. هي منگهي کي ٿورو پري ڪر. ٻڌو ئي پئي، تيل ڇا ڏنائي نه؟ ها تيل ڇا اهي ڏنا مانء. پئسا مان کي جيڪو هاڻي ڏي عزت سان، اسان يار تو جي پويان ڪيترو ڪڍ لڳو. اونئن توسان سنگت آ اسان جي، اسان تو جي عزت ڪندا آهيون، تون به اسان جي عزت ڪر نه. پوپٽ بس تون جيڪو آ نه ڳالهه ٻڌ، هي 200 توکي ڏنا اهي مان قرضي مان نه ڪٽيندم. تيل ساڙي آيو آهيان، مان ٽٽل آهيان، کوٽو نه آهيان. پئسا توکي 3000 ٻڌا هن هٿ تي ڏيندم جيئن ڏنا ٿي. هاڻي مڃي؟ ها. معنيٰ جيڪو تون داداگيري نه هلندي نه ڏس بابا نه نه واقعي. پئسا به مانجا داداگيري به تون ڪرين پيو. اهو جيڪو نه انسان ماري وجهان يا پوء. اها معافي ڏي بس مان اهو تو. چوان ٿو نه اهو. نه نه اهڙي ڪا ڳالهه ڪونهي پيري نه پئو گنهگار نه ڪر. ٺيڪ آهي تيل جا معنيٰ 200 ڏنئي هاڻي جيڪو آهي پئسا بس هاڻي ٻه ٽي ڏينهن کان پوء ڏي مان کي يار ضرورت آهي. ٽٽل آهيان باقي مان. ها تون ٽٽل آهي پر ڪجهه قرب ڪر يار اسان ڪيترو جيڪو آهي تنهنجي پويان رلنداسين اسان کي به ڪم ڪار گهڻا آهن تون پئسا اسان کي ڏي ٽيم تي. بابا تنهنجا آهن تنهنجو حق آهي مان چوان ٿو نه ڏس حق آهي نه پر ٿورو فضيلت سکندو ڪر فون تي ڳالهايون ٿا يا ڪنهن مهمان سان اتي جو تون. مان کان پڇيو ٿي مان توکي پورو تر ڳوليو آهيان ڪاٿي ملين نه پيو اهو مانجي اندر ۾ جيڪي باهه ڀريل هئي نه توکي خبر ئي نه هئي پوء تون فون تي ڳالهائين بس بس بابا بس بس توکي ڏينداسين توکي ٽائيم نه بس تون اهو تيل وڃ وجهرا وڃ خير آ تنهنجا پئسا ائين سر تنهنجا بينڪ ۾ آهن. صحيح آ بس پئسا جيڪو آهي ٽائيم سان ڏيندين ٺيڪ آ. ٺيڪ آ مهرباني. ڀيڻا هي ته جائي بابا منگهو کڻي آيو. 200 ڏناسين ته هالي وري ڏسون وري ڪاٿي منهن پيو ته وري اسان به مجبور لڳا پيا آهيون 3000 ڪاڏئون ٿين ئي نٿا. ها مکڻي نه نه جهيڙو نه هو يار اهو مڙئي اهو اداڪار آهي نه ٿوري اداڪاري ڪري پيو ها ها آء لو يو.